بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. هل فهو أنا أحب لعبة إن شاء الله الشيخ لا قابل وكو صافصا لدغا إنك يوح برست إلمها أحب لعبة دونا إن شاء الله الشيخ لعب أهو ريسا سؤال معلمين بدن يو أي سوي ديان واردين بدن تاسو كو صافصا ilmaha naga aan jeclaan lahayn ama aan macallin u ahaado ama aan dhaleen inay quraanka si qurxoon u akhriyaan. Macallimiintaas waalidiintaas waxay ku nool yihiin badankoodu Yurub iyo North America. In qof uu tajwiidka barto, inuu quraanka si qurxoon u akhriyo, waxyaalo badan baa sababa. Ayna kow ka tahay waafajinta Ilaahay subxaana wa tacaala iyo qof walba Ilaahay codka uu siiyey iyo awoodda uu siiyey. لكن صوابات يلا كاشرو او بارستو او صواب يقفك ايه مثلا واحد لبار ايو كو يلا بي يستيح افرشان اللي يخرو سياد راد ديد بار هال دول استاقي دونا ان شاء الله انتا هكا قرن ايو او هرين والدين صواب عضي او ده هاي المهنة ان عضو حق قرآن كو اخيام مخلبا سياشو او هرسون سويدي وحيطا المهنة افصمالي مية قرنان قالوا هؤلاء هم حاف صومالي فقط سيا قرآنك وعن كويري قرآنك وقرآن عربي قرآن عربي ما إله سبحانه وتعالى أف صومالنا وعربي ولا الكيس اسم حرفيننا سياد رادد ما أف صومالي أنا عين ما دبوا هذا صومالي أنا عين بكله ده أنا عين بكله هذا يقع أنا أف صومالي إنه الحمد لله وسهلا ده أديك الهمد بوده دعاء تصور معناه هذا مدري دون ثم عنه خرط صباح دون فبالآلمين بخو أخرنا يسون أصوار يقولون هذا أصوار يقولون فبالعالمين بخو أخرنا يعين بخو أخرنا يا إنما في صوار يقولون خاض واكرا قاف واكرا كاف ويقولون بحيوه كلا بحيوه كلا صاري كرتا تصاروا النواسين كرتا أنه في صوار يقولون si badan oo wuxuu shaqada heli kartaa iyo tusaalooyin badan oo af Soomaaliga ku jira oo quraan ku tusaalaysid qaar ka midan karsii waa kaafka waxay raa kiid kaalay de kaaro de hana samarna waxa tusaalaha weey qol kala waxay tahay ilmahaaga taa tiriid u rabtid hooyo waxay u tiri waxaan rabaa ilmaha inaan baro xaqaan nuun saakin oo tawil ma fahmi karaan meega sanad jira ma ku jira waxa sadaba sanad todoba jir ahkaam nu saakin oo tanwiir iyo dhaari iqfaa iqaa ma la baraa iyo ahkaam mudud wa baa umtay doona insha Allah ma sa fahmi kara horta laakiin waxa saxda ka horeeya waxa ka horeeya waxay tahay ilmaha xarfaha carabiga ama quraanka lagu barto ama loo yaqaan xuruful hijaa ma u taqaan alfabeetka ama u taqaan alfahmale sahma oo akhriya isa aan kana ayn buudaha haadan haab u yaqaana ضاد ك يا ضاد يا دال كنوع سوري ولد دا دا دال خلو يقعنا سويدي انتاس تجويد حالة ده تجويد حالة ده حرفها وحقه ده للسيو متكست عليه ماشاء الله وطلق عليك صعبها بس تجويد هل كان صعب الأوضاع سيادة رادين يوتيوب كي يروح يخش يروح يسوق الشيء ألفابت أما حروف الهجاء هذا قصة عنه يا مغري مغالة waxa ku qoran baro tajwiidka alfabeetka ku raadi wax soo helaysa baro tajwiidka hadaa inta ku horto ku soo baxayaan insha Allah hal dalgu soconaya hadaa ilmaha u daartid waa rajaynaya in wax badan ka faa'iido doona insha Allah okay wuu tagi doona qodobada ku xiga laakiin maadaama Soomaalinahay ilmaha Soomaali aqoonin kow tarbiyada wax fashilanta tarbiyada laga rabo wax fashilanta labo meel dheer baad fiirinaysaa meel dhowe waxa ka yaalaan ilmahaaga state ka u horeeya horta qaada Soomaaliga bar wax ka bar sida wada bari kareen qodobka labaadna xarfaha ka sax ilmaha xarfu u saxnaa hadaa macallin tahay ama awaalid tahay in tajwiid ka sugtaa ay ma sahlana tajwiidku noocyo badan buu leeyahay waan kaalin doonaa insha Allah sida loo baray iyo noocyada uu ka baxayo iyo maxaa arday uu munaasab ah iyo maxaa u ahayn
لكن وحن كون رئيسينا وعي تاي حرفها إسكا سحورت نفت هذا دوالي تاي معلومات بدنا عرفوه يقنان دوالي تاي إيه المها اللبا طبا المها كسو يسين تجوت كسوعا هو آخر يعني وانو ألف يقنان أديك أنا وحن خوري عدونا كبا يقاش بعد لئ ومحوقها نبا لوك يعني كلا قرنوي إلهي يا شعب غادر وسو كلا قرنوي وحلو يرنك صلى الله عليه نبي أريد شعب غادر بعد الشيخ وكاد إلهي يا شعب غادر يا وين أنا فوق دم بابك أريد هو فوق دم بابك خرق ما دم بكوين باتريم إلهي شعب غادر كان أقول بعض اللي قبل فترة شغل لي هاي عقدنا إنك أنت سنو حبقي بعديسا فهذا عقدنا صح هين وأظن كلا أقول إلهي يوحي أبو تسيب كلا صفيا هاي لايك عبيد سبحان الله يا قبلي فجبي سيادة رادد إن ما ألف كبع قوانين إن التجود للرئيس هاي مش سهل لنا أنا ما خد هذا إن ما سؤال قوانين قرآن قرآن آخر ما يعني لكن ما أقول له دي بدل ما كم رئيس لكن ما أقول له كرا إن ما ألف صحين قرآن قرآن هو آخر ما يعني سيادة رادد قدر بكثير إن شاء الله بأخذ رضا أنا خدم بيتو سيادة رادد أن استبيد أن شيء هرو قادنا وبلا توفيق.